پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان ءِ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ دیمروی منصوبہ ءُ مالی ناربندیانی تفصیلی چار ءُ تپاس کنگ بوتگ۔ دیوان ءَ منگی ڈیم ءِ تاخیر ءُ ہرچ ءُ درچاں 42 گیشی ءِ سرا دلگرانی درشان کنگ بوتگ۔ گوادر ءُ لسبیلہ واٹر ٹینکرانی سرا آپ ءِ پجارینگ ءِ سرا 975 ملین کلدار ءِ ناربندی ہرچ ءُ درچ ہما دیما اتکگ کہ آہانی ریکارڈ ہم موجود نیست انت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ چیف آف ڈیفنس فورسز ءِ تعینات ءُ ایئر فورس ءِ ایئر چیف مارشل ظہور احمد بابر سدھو ءَ مدت ملازمت توسیع کنگ ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ صدر مملکت ءِ منظوری ءَ پد وزارت دفاع ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءُ chief of the defence forces ءِ تعیناتی ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ملک ءِ اولی chief of the defence forces field marshal Asim منیر تعینات بوگ ءِ سرا مراد بات داتگ۔ آئی ءَ گوشتگ کہ جنرل عاصم منیر ءِ سروکی ءَ پاکستان فوج دشمن ءِ ہمک جارحیت ءَ بے سوب کتگ ءُ راج ءَ سرسبز کتگ ءُ ملک ءِ تقاضاں پیلو کتگ۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ نیچرل اینڈ بیسک سائنسز ءِ بورڈ آف اسٹڈیز ءِ پنچمی دیوان ڈیپارٹمنٹ ءِ چیئرمین جہانگیر خان اچکزئی ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ نصاب ءِ چار ءُ تپاس ءُ آئی ءَ نوکیں تقاضا گوں ہمگرنچ کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ دیوان ءَ یونیورسٹی آف بلوچستان، لسبیلہ یونیورسٹی ءِ پروفیسر، تربت یونیورسٹی ءِ فیکلٹی ءِ باسک ءُ مقامی کالجانی استاداں بہر زرتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ پالیسی بورڈ ءِ 49می دیوان بوتگ۔ دیوان ءَ گھوٹکی کندکوٹ ءِ پل ءِ بنہشت ایر کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ منصوبہ ءِ نوکیں ٹائم لائنز، تعمیراتی پیشرفت، لاگت ءُ سیکورٹی چیلنجانی جائزہ زرتگ۔ پل ءِ بنداتی ہارڈ ورک ڈیزائن I R C ءَ منظور کتگ۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ سعودی عرب ءَ مذاکرات ءِ درگت ءَ دفتر خارجہ ءَ لاعلمی درشان کتگ۔ سربالکار ءِ ردا سعودی عرب ءَ پاک افغان مذاکرات ءِ درگت ءَ میڈیا رپورٹ چارتگاں۔ پاکستان ترکیہ ءِ صدر ءِ ثالثی ءِ پیشکش ءَ خیر مقدم کنت ءُ مذاکرات ءِ واستہ ہم تیار انت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ سرحد بند انت، بلے ایوک ءَ کمکی کاروائی ءِ واستہ پچ انت۔ خضدار ءِ دمگ زہری ءَ فٹبال گراؤنڈ ءِ نزیک ءَ دگ ءِ کش ءَ یک ورناہے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ورناہ تیرگواری کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءِ پجار شاہ زیب ولد محمد اسلم ءِ نام ءَ چہ بوتگ۔ شکارپور ءِ دمگ مدیجی ءِ نزیک ءَ انڈس ہائی وے ءِ سرا تیز روکیں ٹرک موٹر سائیکل ڈک وارتگ، چریشی سبب ءَ موٹر سائیکل سواریں دو مردم بیران ءُ یکے ٹپی۔ تربت ءَ سیادی داروکیں ورنا ادیب ءُ سوشیولوجی ءِ نودربر ساجد احمد 30 نومبر ءَ بیگواہ کنگ بوتگ۔ آئی ءِ کہول ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس تران کنان ءَ گوشتگ کہ ساجد ءَ جتائیں وانگجاہاں تدریسی ہدمات سرانجام داتگ ءُ اسلامک یونیورسٹی ءَ ماسٹرز کتگ۔ آ 30 نومبر ءَ بیگواہ کنگ بوتگ، 4 روچ گوزگ ءَ پد آئی ءِ ہچ ہال نیست۔ ضلع کونسل کیچ ءِ بجٹ دیوان ڈپٹی چیئرمین ءُ اسپیکر باہڑ جمیل دشتی ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ سال 2025 ءُ 2026 ءِ واستہ 22 کروڑ 82 لکھ کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ دیمروی منصوبہانی واستہ 15 کروڑ 85 لکھ ءُ 67 ہزار کلدار ایر کنگ بوتگ۔ بجٹ ءَ گوں اکثریتی رائے ءَ منظور کنگ بوتگ۔ چائنا ءَ چہ لوڈ کتگیں 17 گرین ءُ پنک بس کوئٹہ ءَ سر بوتگاں۔ محکمہ ٹرانسپورٹ بلوچستان ءَ گوشتگ، کوئٹہ ءَ سر بوؤکیں 17 بس ءِ سرا تہنا چار پنک بس ہواراں۔ سینیٹر منظور احمد کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گیس ءِ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ جیڑہ سینیٹ ءَ چست کتگ ءُ گوشتگ کہ حکومت ہچ وڑیں ہم مہلوک ءَ ریلیف دئیگ ءِ نہ سوچگ ءَ انت، چریشی ءَ مہلوک جنجالاں۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ گٹرانی دپیگ باقاعدہ جنگ بنت، بلے دزی کنگ بنت۔ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مین ہول ءِ دپیگانی کمی نیست، عملہ ءِ گورا ضروری مشینری موجود انت ءُ شہری دپیانی بابت ءَ زوت ہال سر بہ کناں۔ حالی جنگ ءَ بہادری ءَ گوں جنگ کنوکیں میجر اکرم شہید 54می سال روچ دارگ بوگ ءَ انت۔ نشان حیدر ہم رستگ۔ آئی ءِ شہادت ءِ درگت ءَ قرآن وانی ءُ دعا لوٹگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملیشین ہم منصب انور ابراچی ٹیلی فونک رابطہ کتگ ءُ سمندری طوفان ءَ چہ بوؤکیں تباہ کاریانی افسوس درشان کتگ۔ آئی ءَ پاکستان ءِ مہلوک حکومت ءِ نیمگ ءَ چہ ملیشیا ءَ چہ سرجمیں یکجہتی درشان کتگ ءُ قیمتی جانانی ضیاع ءِ سرا دلی تعزیت پیش کتگ۔ تربت ءَ محکمہ اسپورٹس اور یوتھ افیئر بلوچستان ءِ چیر دستی ءَ مکران ڈویژن اسپورٹ فیسٹیول 2025 ہلاس بوتگ۔ فیسٹیول ءِ مقابلہ اسپورٹ کمپلیکس تربت، شاہی تمپ گراؤنڈ ءُ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءَ برجم دارگ بوتگ۔ گڈی سیشن ءَ اسٹاف انتظامیہ ءَ لیبی شیلڈ، ٹرافی ءُ نقدی زر دئیگ بوتگ۔